شاعر مبدع آخر أيضا من ذي قار الشعر والسلام، من ذي قار المحبة والقوافي والصور الشعرية اللامعة، شاعر مبدع جاءنا من هنالك عابرا كل الطريق والأبنية، جاءنا من هنالك وقطع كل المسافات، ولكننا قطعنا له المسافات شوقا وحبا. عندما يقف في أحد السيطرات لا يقولون خفف السرعة أمامك يا السيطرة، بل يقولون خفف السرعة أمامك يا ناصر البدري لكي تمتلئ القوافي والصور الشعرية. والصلاة على محمد وآل محمد. صل على محمد. شكرا للزميل علي بن الدراجي والحضور. السلام عليكم ورحمة الله وبركاته. أمنيا أباهل بالخلق وابد النسب، أمنيا أباهل بالخلق وابد النسب، وياهو مثلك وامك استنقاها رب. أمنيا أباهل بالخلق وابد النسب، وياهو مثلك وامك استنقاها رب. وعلي علي علي خاطب لك مرض فحط مضيف، علي علي خاطب لك مرض فحط مضيف، تسوى 70 زلمة بوقت التعب. الما يشوفك عينه تارسها رخيص. انا ادريبك بعين الله ذهب. علي علي خاطب لك مرض فحط مضيف، وانا هدريبك بعين الله ذهب. الما يشوفك عينه تارسها الرخيص، وانا هدريبك بعين الله ذهب. خير وتنقط هلا وتعشق الضيف، مثل عشق النخل لعذوق الرطب. وعوس كانت ياها يقسم لك الريف، وانت من حلق اليفور تصب صب. انت قبل ادم بلف حوالقوك، انت قبل ادم قبل ادم بلف حوالقوك، وانت اول قائد بهيئة شعب. 99 مالت الله بيك. شوف محمد 99 مالت الله بيك. وشوف محمد للوحي بزودك كتب، ما يطولك والخلق بزر التراب، ما يطولك والخلق بزر التراب. وقرصه من مايك ترى الطين انحسب. القاع من ندوسها تخضر خيام، وشاب يرجع له 1000 عيسى انصلب. يوسف بحضنك عثر من دفعوه، ومن عطش من طارب وفاضل شرب. هو ابوك اخوه يوسف بحضنك عثر من دفعوه، ومن عطش من طارب وفاضل شرب. هو مو كل اخو يرهم للثجيل، والله مو كل اخو يرهم للثجيل. النار تهفج لو شبع ماي الحطب. فحل عندك ما دنت روح على اخوه، ولاه تظهر بظهرها لو ركب. مو شبل يعقوب هذا ابن الكبير، هذا هلمان ارفع اخوانه على بير. مو شبل يعقوب، مو فحل عندك ما دنت روح على اخوه، ولاه تظهر بظهرها لو ركب. مو شبن يعقوب هذا ابن الكبير، هذا هلماد ارفع اخوانه على بير. هذا ابن ذاك الكادها من الرقب، انصرفن لها وخلى باب بظهر باب، وطقطق الحرمر وخيبرها انشطب. ما يحسب لها ابو زينب هي هيك، يعرف يا هل تفتر بروس العرب. موش كل اثبات يندق للنجيز، الخيمة تبرز لون بدوان. يا ابو قلبي ما يحسب لها ابو زينب هي هيك. يعرف ياهل تفتر بروس العرب، موش كل ثبات يندق للنزيز، الخيمة تبرز لون مدورها انكرب. يا ابو قلبي مسامر الوادم غثيث، ليش افكريج الندى بحضن القصب؟ شل بادم ما لبادم، كل من يرد على ابوه. علي خلصنا نعم بس ما ذنب، ولا مسولف سالفة بغث الرخيص. شل بادم شل بادم شل بادم، كل من يرد على ابوه. علي خلصنا نعم بس ما ذنب، ولا مسولف سالفة بغث الرفيج. يا ابو قلبي مسامر الوادم غثيث، ليش افكريج الندى بحضن القصب؟ شل بادم ما لبادم، كل من يرد على ابوه. علي خلفنا نعم بس ما ذنب، ولا مسولف سالفة غث الرفيج. ثيابه تعرق لو رخ اشتاف العتب. علي اجمل شاب عند الزهرة كان، وكان حاكم ديرته بما يرطب، لكن بعد ان جهزت النياق وشدة الهوادج حان وقت رحيل الإمام الحسين من المدينة إلى كربلاء. لكن قبل ذلك أتت أم البنين حاملة معها رداء أمير المؤمنين. كان هناك خطاب ما بينها وبين أبا الفضل العباس قائلة: بني عباس شيل هدمك وترس القيعان بيك، شيل هدمك شيل هدمك وترس القيعان بيك، واعطش لها السالفة الما نوخت، اسوالفك تطربني وانت الظهر ابوك، امتون ابوك الضيج لو زينب بجت، تفر سبحتك لو بشر غث الحسين، وتخزر السبعة لو ما نقطت، حدر كسرت حاجبك زينب وغار، وحبال خيمتها بصفنتك عشعشت. قلت لك الطف، قلت له هد بجفوف ابوي، اباب خيبرهم عراود شلعت، وسولفت لك سولفت لك عالعبو هوسة الخيل، انفتك درعك والشفاف طشرت، ووهقن عيونك وراسك ظل يفور، وعطشت الوضحة وهو دجها ارتخت، يما خيتك تسقف متونك ثياي، وتفك شليلك للحكي لو سولفت، اي من تشم خيمتها صدرك يستراح، الدلة تثمن لو موقدها وفت، كنت قمط ذراعك بغترة ابوك، تمطر عيونك عب لو غيمت، تفحط الكاروك لو طر الشفاق، وترتخي بيبان لو صبحت، الشمس تختل من تذب برثام ابوك، وتركض مفرع لون حرمه انتخت، بدو معلم تهد ويا الغريب، شلون تزينبك لو فزعت، شيخ ومعلم تهد ويا الغريب، شلون بزينبك لو فزعت، شلون بنصها لو صاحك حسين، حيهم العطوة يا ابو فاضل قضت، اسحق على عقالها من ينتخيك، وشد لسنها ببيرغك لو دلهمت، ام ذا الخولة تهد بشكل اخوك، وام ذا ذيك البطون الخلفت. لكن بعد ان حرقت الخيام خرجت في ذلك الظلام الدامس تبحث عن أخيها، وعندما وقفت أمام رأسه قائلة: طاحت خيامك لجن طيحة عمام، طاحت خيامك لجن طيحة عمام، ورفت عيوني وخذن دموعها، اشماي غرفا شوفهن يكسر ذراع، وتهيض روحه وتنقرم من لوحة، القاع تعرق من تشم ريحة غريب، وتزهق وتبلع الفشلة بروحها، وهاي وادم من عرب كتال ابوي، وخيل جمحة وطفحت بجموحها، وفزعت بس ما شفت كفة ردان، الزلم بالفزعة تسرفن روحها، عباس ما ظلت زلم بس ابن اخوك، وعكاس من المرض قوة. ظلت زلم بس بنفوك، وعكاسه من المرض قوة يلوحه، هيبة اعزازك ترس خدها السموم، اي والوجوه مصوفرت من جوحه، السالفة الما تنسمع مو بت مضيف، صياح نلتف الظهر مطروحة، السالفة الما تنسمع مو بت مضيف، صياح نلتف الظهر مطروحة، ما عثر باذنك دقاق الباهتات، ما اشتميت شوهق بسفوحة، يبسن جفوفك وغصب جفوف نيل، ونوخت روحي ودفت بجروحه، الله ولحد واقف بريج الرماد، الله ولحد واقف بريد الرماد، والضحل هقلت وبين فوحة، هي مو حسبة قضت والله كريم، الهاضمتنا الغرب نمشي بطوحة، لا تبات على النهر حضن كبير، لا تبات على النهر حضن كبير، وعزة الكلمة بحلق مملوحة، ومو شحن والله مو حن من الشريعة، وروح ابوك هاك روح وبات بين ضلوحه، ها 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 يا بعد الشوف والشالن الشوف، العين من ترخص شرع بنوحه، الماء يشوفنك احط بيه تراب، شل بيها الماء تصب دموعها، عون حاسبتك يا بعد ضلوع عون، لا تكمل ضيمها ومذبوحه، سوالفك يبست بذاني من بطيت، والهلم بهتت ولمت سوحه، مو شخيتك لا كنت امك وياك، اي وحق لمت قبل وجموحه، كون ماخذ ديرتك شوين عيش، كون ماخذ ديرتك شوين عيش، شنو طعم الحنة دون شموحه، كقرصة ضحل وانثلمت ويرهاش بجفاك وحتى بالنايم، كقرصة ضحل وانثلمت ويرهاش بجفاك وحتى بالنايم، ويرهاش خويا اشد صورك، اشد صورك، اشد صورك بعيني، اشد صورك بعيني، ويرهاش لحد ما ينثني اليافوخ. ماجيك ستار للتصوير والمونتاج محمد الخليفاوي ومحمد الزينب.